وچ ہک دو پاݨی آندا ہے۔ شبیر آہدے، او خادم آہدے، اے دھیاں نے دھیویں، جیویں ہک دو پاݨی آندا ہے، ݙیکھ کے آہدی، بابا کون؟ سید آہدے، تہاݙا مسکین پردے بݨاوݨ آلا، خیمے لاوݨ آلا، نوکر سݙاوݨ آلا، پاݨی گھن آوݨ آلا، اوکھا ودا رہندا ہے۔ ابھی آلے اللہ گواہ ہے، دھی ݙیکھ کے آہدی، بابا تھکنا پیا، میکوں چاچا ݙکھا۔ غریب آہدے، بیٹا تینوں چیندا، ݙسیندی رہویں میݙے بھرا کوں کیویں ودے مریندن۔ بزرگ اللہ گواہ ہے، غریب دھی کوں چائے، دھی ݙٹھا ہے، کئی لکھ چاچا مارݨ آلا ہے، کلھا عباس مریجݨ آلا ہے۔ کوئی تلوار مریندا ہے، کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے۔ اے ببی آلا، اللہ گواہ ہے، غازی دی کوشش ہے، تیر تلوار میکوں لڳے، مشک بچے، مشک دا پاݨی حسین دی 4 سالاں دی دھی پیوے۔ اللہ ہوئے بھائی، دھی ݙیہدی پئی ہے، ہک ظالم نے بچے وار کیتا۔ غازی دا سڄا بازو قلم ہوئے۔ آہدے ونڄ معصوماں دی ویل پیا ویندے۔ جیڑھا زندگی اچ کݙاہیں نہیں رنا، میں ݙیکھے میں ظالم وار کیتا، کھٻا بازو قلم ہویا۔ اے ہک حرامی تیر مارا جیڑھا غازی دی سڄی اکھ اچ لڳا ہے، دھی چپ کر ڳئی ہے۔ چاچا حسین مٹی تے ٻہݨا شروع کیتا ہے۔ ہکل مار کے آہدی ہے، بابا او ڄاݨے، میݙا مرد ہے تاں مر ونڄے، توں اپݨے کوں سر چا۔ سید آہدے، اوں ویلے آکھائی جݙاں بابے دی کمر جھک ڳئی ہئی۔ سید آہدے، اوں ویلے آکھائی جݙاں پھپھیاں دے وال کھل ڳئے نی۔ رو نہ کر یار، رو نہ کر یار۔ ہرمل دی نسل تباہ ہووے۔ لکھ واری آکھاں بابا۔ ایہو جیہاں تیر مارا جیڑھا مشک ہی چا لڳے۔ پاݨی لڑ جلے ببی آلے میں آہدا پاݨی نائی۔ غازی دی 32 سال دی محنت لڑ جلی آئی۔ بازو وین جیڑھے پہلے قلم ہو ڳئے، حرامی لوہے دا گرز مارا جیڑھا پاک پیشانی اچ لڳا ہے۔ او ویݨ کراں جیڑھے ویݨ دا تیں انتظار ہے، بزرگاں گرامی آئن لتھاں گھل کے گرز پیشانی وچ تے جھکا دنیائی علم نشان عباس دی سین اوں ویلے کیتا خیمہ وچ۔ آواز ݙے بابا۔ عباس دی سین اوں ویلے کیتے خیمہ وچ۔ آواز کھول بابا۔ عباس دی سین اوں ویلے کیتے خیمہ وچ۔ پردہ دا ملک جیویں۔ عباس دی سین اوں ویلے کیتے خیمہ وچ۔ کیڑھا اعلان؟ بی بی آہدی اے، میں کوئی نہ سمجھ تہاݙے پرکاں دی، ہݨ ہر کوئی خود نگران ہے۔ میݙا لہہ ڳیا ہے غازی گھوڑے توں، میݙی قائد دا ہونا۔ ہونا کر۔ غازی لہہ ڳئے گھوڑے توں، میݙی قائد دا ہونا۔ تھوڑی ٻولے بابا۔ غازی لہہ ڳئے گھوڑے توں، میݙی قائد دا ہونا۔ ہک منٹ دا عرصہ میں بھی کر ݙیواں۔ صاحب اللہ گواہ ہے، ڳل کیتی اس پردے داراں دے نال، ٹردے بھرا دی کݨ ݙٹھی ہے، برقع لہایس تے ݙیکھ آہدی کھڑی، اکبر دا بابا، میں محسن ہاں ماء دی، محسن ہاں دھی ہاں، تے میݙی پوری کر منشا چا، ساݙے ٻہوں احسان ہن غازی دے، ایندے کجھ احسان۔ امتحان بیٹا گھندے۔ ٻہوں احسان ہن غازی دے، ایندے کجھ احسان۔ آواز ݙے۔ ٻہوں احسان ہن غازی دے، ایندے کجھ احسان۔ بی بی آہدی اے نینگر ویندے، تخت گھنسیں ہمشیر دی تھل دعا دا، میں اپݨی چادر ݙیندی ہاں توں عباس دا کفن۔ اپݨی چادر ݙیندی ہاں توں عباس دا کفن۔ ہک وار میں ٻیا کراں۔ اپݨی چادر ݙیندی ہاں توں عباس دا کفن۔ جیڑھا زندگی تے نہیں رُنا مر ݙیکھے۔ آہدا پیا بیابان وچ لہساں، تیں سید تے غریب نسیم سݙوایا، ترائے واری آکھیس ہائے غربت جݙاں لاش پایا۔ ترائے واری آکھیس ہائے غربت جݙاں لاش پایا۔ ترائے واری آکھیس ہائے غربت جݙاں لاش پایا۔ سُݨ میں غریب ہاں۔ وݙی آلے اللہ گواہ اے، علماء لکھا ہے، بھرا دے آندا تئیں 130 دفعہ جھے ارادہ کیتے میں بھرا دی لاش چاواں، چاچا غازی دی لاش کر لئی۔ او ویݨ کر کے پیا آہدے اکبر دا بابا، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تیں اوکھا اکبر۔ اے چم ویر دی مسجد ویری۔